da zebaga shairi lan peshkan gatiyun anena giche nailum khalil bismillah sta farmaishat umid ke dost khore minnatwar خان کو بسملا سادی دار فقط خوار اللہ نا قسم دا است صفانے تو ارمان کنا پار اللہ نا قسم اللہ نا قسم دا خان کو بسملا سادی دار فقط خوار اللہ نا قسم دا است صفانے تو نرمان کنا اللہ انا قسم اللہ انا قسم اللہ نا قسم دا است صفانے تو نرمان کنا پار اللہ نا قسم اللہ نا قسم پلاک با ملار اللہ نا قسم دا است صفانے تو نرمان کنا پار اللہ نا قسم اللہ نا قسم دا خن کو بس ملاسا دیدار فقط پار اللہ نا قسم دا است صفانے تو نرمان کنا پار اللہ نا قسم اللہ نا قسم عبداللہ کرما پائے تا اس تنہ قرار اس کڑکایا کے مرے چمنا پلاک کنے چار اللہ نا قسم دا است صفانے تو نرمان کنا پار اللہ نا قسم اللہ نا قسم دا خن کو بس ملا سا دیدار فقط پار اللہ نا قسم دا است صفانے تو ارمان کنا پار اللہ نا قسم اللہ نا قسم
la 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 la.